سيوهڻ کان خبر شامل ڪيون پيا محمد سفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ شهر ۾ واٽر سپلاء جي پاڻي جي کوٽ برقرار، سيد مراد علي شاهه وڏي وزير سنڌ جي پنهنجي تڪ جي وڏي ۾ وڏي شهر سيوهڻ ۾ پيئڻ جي صاف پاڻي جو بحران ختم نه ٿي سگهيو، سيوهڻ شھر جا شھري سخت پريشان، سيوهڻ شھر ۾ واٽر سپلاء جي پاڻي جي شديد کوٽ ٿي وئي. هن قهر جهڙي گرمي ۾ سيد مراد علي شاهه جا ووٽر پيئڻ جي پاڻي جي ڦڙي ڦڙي لاء تڙپي رهيا آهن. ميونسپل ڪاميٽي سيوهڻ جو ايڊمنسٽريٽر جيڪو اسسٽنٽ ڪمشنر سيوهڻ پڻ مقرر ٿيل آهي پر ميونسپل ڪاميٽي سيوهڻ جي ايڊمنسٽريٽر سيوهڻ جي شھرين کي واٽر سپلاء جو پاڻي پهچائڻ ۾ بلڪل ناڪام ٿي ويو آهي. نه سيوهڻ شهر ۾ پاڻي جي کوٽ جي خلاف سيوهڻ شهر جي سڄاڻ ڌرين اڄ اسسٽنٽ ڪمشنر سيوهڻ جي آفيس اڳيان علامتي بک هڙتال ڪئي. علامتي بک هڙتال تي ويٺل شهر سيوهڻ جي سڄاڻ ڌرين پاڻي ناهي شو ڀلا ڪربلا ڪربلا جا نعرا پڻ هنيا.